بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله فيما نقله عن أبي سعيد سعد بن مالك بن سنان الخدري رضي الله تعالى عنه أن النبي الله صلى الله عليه وسلم قال: كان في من كان قبلكم رجل قتل 99 نفسا، فسأل عن أعلم أهل الأرض فدل على راهب، فأتاه فقال: إنه قتل 99 نفسا، فهل له من توبة؟ فقال: لا، فقتله فكمل به 100. ثم سأله عن أعلم أهل الأرض فدل على رجل عالم فقال: إنه قتل 100 نفس، هل له من توبة؟ فقال: نعم. ومن يحول بينه وبين التوبة؟ إلى آخر الحديث. برات و واجہ و عزیزاں، ریاض الصالحین ءِ کتاب التوبہ ءِ اے حدیثاں کہ ما آہاں شرح کنگا ایں، مرچی 20می حدیث ایں۔ تو اے حدیث توبہ ءِ بیان ءِ تہا آورتگ امام نووی رحمۃ اللہ علیہ، اور ایک عظیم حدیثے۔ اور حقیقت ءَ اے قصہ اے کہ نبی صلی اللہ علیہ وسلم مئے واسطہ آورتا تاکہ ما اے قصہ ءَ چہ عبرت بگریں اور تاکہ ما کہ ہستیں اے حدیث ءِ اے واقعہ ءَ چہ فائدہ بگریں، چست بکنیں۔ تو اے حدیث ءِ راوی ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ کہ آئی نام سعد ابن مالک ابن سنان رضی اللہ عنہ۔ فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، یک قصہ پیسرگیں دورے، یعنی بنی اسرائیل ءِ قصہ پیسرگیں دورے، کہ یک مردے ہستا، آئیا 99، یعنی 99 مردم کشت، یعنی قاتل یا بلاہیں ظالمے یا کہ آئی ہنچو کشان کت و شت تانکہ 99 مردم آئیا کشت۔ ہمے اندازہ داں آئی دل سخت اور ہمے اندازہ داں ظلم توکایا۔ بلے بالآخر آئی دل تہا پشومانی اتک۔ پشومان بیت کہ بلاہیں ظلم و بلاہیں زیادتی ہما کتگا، چو مردم کشتا۔ تو ہمے پشومانی آئیا جست کو کہ منا شریں یک مردمے بگوشے گو انچیں کہ بارے من جست کناں، معافی ہا نہیں، توبہ ہا نیست۔ فدل علی راہب، گڑا مردماں سوج دا یک عبادت گزار نیک صالح مردمے چارتے، مردک نیک صالح مردمے، گوشی ہمش کرا برو، ہمش کرا برو، ترا سوج دائیں اور ترا گوشی تو گوں۔ آ نیک صالح مردمے یا علم نیست، بلے عبادت گزار نیک صالح مردمے۔ اے قاتل ہمے کشوک، اے شو ہمش کرا جست کو، گوشی کہ من 99 مردم کشتا، من توبہ ہا، یعنی اللہ منی توبہ قبول کن، اللہ منا معاف کن، جہنم آسا چہ بچاں۔ تو آئیا چونکہ عبادت گزاریا، خالی علم نیستا، عالمے نہ، اور آئی چارے کہ کشگ و یک مردمے کشگ بلاہیں ظلمے و بلاہیں گناہے، تو 99 مردم کشتا، اے کجا معاف بے؟ تو معافی نیتے، واسطہ توبہ نیستے۔ گڑا ہمے گپ اشکنگا چہ اللہ رحمتاں چہ ناامید بی۔ ظاہر ایں کہ آ اشکا نی منا توبہ ہچ ڈولا نیستیں، لازم من جہنم رواں، لازم من اللہ عذاب توکا مبتلا باں۔ آ شیطانا ہمے گپ گوما پدا آئیا شیطانا وسوسہ دا اور آئیا زہرا دل توکا اور اللہ رحمتاں چہ ناامید بیت۔ چم واسطہ اے مردے ہوں کشت۔ زہرا اے مردے ہوں کشت، وقتی کہ توبہ نہیں اور شیطان رد دا، چم واسطہ اے ہوں کشتے، یعنی 100 مردم کشت۔ اشی چہ باوجود پدا ہم رندا پدا پشومان بی۔ پدا پشومان بی، پدا جست پرس کو کہ نچ توبہ کناں، برے توبہ ہا یا نیستیں۔ جست کو، مردماں سوج دار علی عالم، یک عالمی نیمگا، یک عالمی کہ آئی دین ءِ گوں شریعت ءِ علم ہست ہما وقت ءَ۔ تو وقتے کہ اودا اے شود مرد جست کو، گوشی، اللہ، ما اینچو مردم کشتا، منا معاف کن، توبہ ہا نی۔ اللہ جہنم آسا منا بچارینی یا نہ؟ تو اے عالم گوش کہ اللہ رب العالمین غفور الرحیم ایں، معاف کنوکیں ذات رب العالمین۔ وقتے کہ بندہ اللہ نیمگا کے اور اے گناہ و جرم اعتراف کن، وتی عاجزی و کمزوری پیش داری رب دیما، اور اللہ وتی رب منی کہ اللہ تو منی رب ئے، اگر تو معاف مکنے قیامت روچا جہنم توکا منا دور دے اور تی جہنم برحق ایں، تی عذاب ہستا، منا یقین ایں، ایمان ایں۔ تو وقتی کہ توبہ کا انسان، اللہ معاف کا۔ ومن يحول بينه وبين التوبة، فرمائیں تو ہمیں عالمہ کہ اللہ اور بندے اے توبہ درمیان کئیں کہ آ گوشی کہ معاف نہ کا اللہ، اللہ غفور الرحیم ایں، ارحم الراحمین ایں۔ توبہ تئیگا ہست ایں اور اللہ غفور الرحیم ایں۔ دگہ سوجے بلے دات، گوشی، انطلق الى ارض كذا وكذا، تو پلان علاقہ، پلان جاگہ برو، اے زمین نا و اے جاگہ یلہ دے، اودا اللہ بندگی کنا۔ چی حدیث چہ بعضی علماء گوشی کہ اے یعنی کفر علاقہ، شر و فساد علاقہ گیشتر۔ فرمائنتے اے جاگہ یلہ بدے، پرچی ادرو ہرچی کہ قتل و خون ریزی ہمے علاقہ تو کتگاں، اے گناہ درو ہمدا کتگاں، ہمدا نشتگے، اور پدا چو مبی کہ رد بکپے، پدا چو مبی رد بکپے، تو لہذا فلان جاگہ برو، اودا اللہ نیکیں بندہ ہستیں، یعبدون اللہ تعالی، آ اللہ بندگی اودا کنا خاص، فاعبد اللہ معهم، تو برو ہمان کرا اللہ بندگی بکن۔ اور اے واپس اے زمین نا پدا میا، اے علاقہ میا، پرچی کہ اے علاقہ خرابیں علاقہ۔ مردکا خبر زرت، روگا لگے شت، راہ نیما اتاہ الموت، موت ٹیم بیاتک، موت وہد مقرر ایں، موت ٹیم بات کائیے۔ فرشتہ حاضر بتاں عذاب اور رحمت کہ کئے اشی روحا قبض کاں اور کئے زیرتے۔ رحمت فرشتہ ہمیں چیز گوشت کہ یہ چونکہ اشی توبہ کتا اور اللہ نیمگا اتکا، چموستا اشیا عذاب نہ بلکہ رحمت فرشتہ اشیا روحا قبض بکنا و بزیرنتے۔ اور عذاب فرشتہ گو نہ، بلکہ اشیا و لم یعمل خیرا قط، اشیا و ہچبر نیکی نہ کتا۔ اے بلاہیں مجرمے، اشیا ہچبر نیکی نہ کتا اور دنیگا آ زمین نہ علاقہ ہوں نہ رستا۔ ود موتا ہمیں اختلاف بی۔ اللہ رب العالمین فرشتہ ارادہ انسان شکل صورت۔ اللہ تعالی پدا یکے آہانی درمیان راہ دات فرشتہ یا، تاکہ آہانی فیصلہ بہ بی۔ تو آئی آتک و ہمیں فیصلہ کو، گوشی کہ اے زمین نا کچ بکنے، کد بکنے۔ زمین نا کد بکنے، کجا زمین نزدیک تر بی آئی ہما حساب کنے۔ یعنی آ زمین کہ آ شر مردمانگیں، آ نیمگا روگائیں، آ نزدیک تریں، مانا اشیں کہ اشی توبہ بتا۔ اور اگر نہ، دنگا آ دیرن و ہمیں علاقہ کہ درتکا شر علاقہ نہیں، ہمیں علاقہ اگر اے نزدیک تریں، گڑا اشیا فسق و فجور و ظالمان توکا ہمیں روح قبض بکننتے۔ تو بعضی روایت کہ اللہ رب العالمین ہما اشاں قد کو، اشاں قد کو، ہما زمین کہ آ نیکیں صالحین آنگی، ہما نیمگا کہ روگ آیا، آ زمین نزدیک ترا۔ بعضی روایت ہستے کہ اللہ تعالی وحی کو ہمیں زمین نا کہ اے زمین تو نزدیک بی بی۔ ہما زمین آ نزدیک تر بی کمو، کسان تر بی کمو، تو اللہ نیکیں فرشتہ ہی روح آئی قبض کو۔ تو یہ عظیم حدیث برات و عزیزو، یہ حدیث بازیں فائدہ ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم چمو واسطہ یہ قصہ میں واسطہ ذکر کو۔ چی حدیث چہ ہمیں معلوم بی، اولی فائدہ ہمشے کہ اللہ توبہ دروازگ پچے انسان واسطہ۔ اور یہ فائدہ بھی کہ اللہ رحمتاں چہ ہچبر انسان ناامید مبی۔ گناہ کتا ہر وڑیں، زنا، فاحشہ، بدکاری وغیرہ، ہرچ گناہی کہ کتا، انسان توبہ بکاں، اللہ رحمت وسیع۔ اللہ تعالی غفور الرحیم، اللہ تعالی بخشوک و مہربان ذاتے۔ چاہے ہر وڑیں گناہے بی، اللہ تعالی آئی بخشی۔ ہر وڑیں گناہے بی، اللہ رب العالمین آئی بخشی۔ کفرا چہ مستریں گناہ نے۔ یکے کفر کتا، شما اللہ نہ مننا، نعوذ باللہ، اللہ نہ کتاب مننا، نہ پیغمبر مننا، نہ رسول مننا، نہ جنت، نہ جہنم، کفر۔ شاہ ہچ نہ مننا اور پدا پشومان بی، توبہ کو، اللہ توبہ قبول کن۔ کفرا چہ مستریں گناہ نے، شرکا چہ مستریں گناہ نے، اللہ شی توبہ قبول کن، گڑا اے دگہ مردمانی ہم توبہ قبول کن، اے دگہ فاسق و فاجرانی گناہ ہم اللہ تعالی توبہ آنگا قبول کن۔ آیا قاتل کہ ایک مردمی کشتا، اشی واسطہ توبہ ہا یا نیست؟ ہما کہ مردم کشی، اشی توبہ ہا نہیں، پچے اے قصہ وا پیسرگی قومانی قصہ ہیں۔ تو جمہور علماء، یعنی گیشتر علماء ہمیں چیزا گوشاں کہ قاتل ہم توبہ، آئی توبہ قبول بی، قاتل توبہ ہم اللہ دربار قبول بی۔ قتل اگرچہ یک بلاہیں جرمے، انچو کہ اللہ تعالی فرمائنی، ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما۔ یعنی چار پنچ چیزاں مسلسل یکیں گناہ، اللہ تعالی فرمائے، ہر کس کہ قتل بکا مومن مسلمان یا قصداً، زانت وت، خطا و غلطی دگہ ہبرے، زانت وت مومنے قتل کا، ناحق کا کشتے، آئی جاگہ جہنم ہے، خالدا فیہا، ہمیشہ آئی توکا بی، غضب اللہ علیہ، اللہ غضب آئی سرا نازل با، اور اللہ تعالی آئی واسطہ، آئی سرا لعنت اللہ تعالی ہستا، اور آئی واسطہ دردناک عذاب ہستے۔ یعنی بلاہیں جرمے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، یک مسلمانے کشگ چہ بیت اللہ پروشگا، بلکہ چہ دنیا درستینا ختم بیگا چہ ہنگا گیشتریں گناہ، ہنگا گیشتریں گناہ اللہ کرا۔ تو قتل یک بلاہیں چیزے، اشیا چہ ہمینچو انسان کوشش بکن بہ بچی۔ بلے اگر قتل بیت، کشگ یک کشتے، تو آئی توبہ ہستے، آئی توبہ ہستے۔ باوجود یہ آیات ہاں، بلے دگہ آیات قرآن مجید ہستے کہ اودا اللہ تعالی فرمائنے سورہ فرقان تہا 68 تا 70می آیات، اللہ تعالی ادا جرمان ذکرہ کا فرمائنے، والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلق أثاما۔ ہر کس شرک بکن، ہر کس مردم بکشی، ناحق، ہر کس زنا بکن، آ یک بلاہیں گناہگارے، آئی عذاب بلاہیں دردناک عذاب قیامت روچا، إلا من تاب وآمن، مگر ہما مردم کہ توبہ بکن۔ تو توبہ انسان وقتے کہ اللہ وتی رب دیما توبہ ہما مردم کا یقین بی کہ منا رب ہا، منا خالق ہا، منا مالک ہا، اور منا اے، ما یک جرمے کتا، منا اشی سزا استیں، جہنم استیں، آئی یقین بی، ہاں مردم توبہ کا۔ وقتے کہ آئی دل توکا اے وڑیں چیز کہتے ہیں، اللہ سرا اعتماد، اللہ سرا یقین، اور اللہ جہنم عذاب سرا کہ ہستے یقین، جنت امید بیت، تو اللہ رب العالمین غفور الرحیم، اللہ تعالی معاف کن۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرمائنی کہ آئی توبہ نیستی، قاتل توبہ نیستی، بلے گیشتر علماء، گیشتر صحابہ کرام آ گوشن توبہ ہی ہستی۔ ہمیں پہ برات عزیزاں، اے حدیث چہ اے ہم معلوم بی کہ مردم بغیر علم فتوی مدن۔ بغیر علم، بعضے مردم ہست کم کہ دیندار بانی فتوی دیگا شروع کرن۔ کم کہ نماز شروع کرن، قرآن وانگا شروع کرن، کم اللہ نیمگا کایاں تو فتوی بازی ہم شروع کرن۔ تو فتوی یک بلاہیں، یعنی یک بلاہیں مصیبتے حقیقتا۔ پرچی کہ فتوی معنی ہمیشہ کہ تو دستخط کنگائے اور تو گوشگائے کہ اللہ چو گوشتا۔ اور اے گپا ہما مردم بجان کہ اللہ قرآن پورائنا زان، حدیثاں زان، اور آہانی تفسیر زان، آہانی معنی زان، عربی زان، صحابہ فتوی بارہ زان، علماء گپاں بارہ زان، نی فتوی بدان۔ ہر کس بدیم فتوی دیگ، یک بلاہیں، اے حقیقتا آ کہ فتوی دان بغیر علم، آ دروگ بندگائیں اللہ سر۔ ومن اظلم ممن افترى علی اللہ الكذب، گوشی اللہ چو گوشتا، حالانکہ آئی علم نیست ہیں، وسرا انچو گوشی اللہ چو گوشتا، رسول چو گوشتا، تو معنی اشیں کہ دروگ بندگی اللہ سرا۔ اور اللہ تعالی فرمائنی، ومن اظلم ممن افترى علی اللہ الكذب، آ مرد ظالم ترین مردم نہیں کہ آ اللہ سرا دروگ بندی۔ تو فتوی بازی بغیر علما جائز نہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ قاضیان فی النار و قاض فی الجنہ۔ روایت ہستیں کہ دو قاضیاں آ جہنم رواں اور یک قاضی جنت رو۔ قاضی ہما کہ جنت رو، آ ہما ہیں کہ حق زان، علم ہا اور فتوی دا حق بنیادا۔ ریا رو نہ کن، ظلم نہ کن، ناانصافی نہ کن، حق بنیادا ہرچی کہ ظاہر بھی اور حق زانت، علم ہا فتوی دا اور آئی فتوی موافق بھی، تو ای جنت آئیں۔ اور آ قاضی کہ جہنم آئیں، آ ہما ہیں کہ ہما ہیں کہ آ زانت بلے ناحق کا فیصلہ دا۔ زان کہ حق ای ڈولائیں، ای مردم گمائیں، بلے مجبوری آ، آئی دست، آئی شرتریں یا کجا سبب یا ناحق کا فتوی داں، اشی حق کا دند آئیا و آئی حق کا پچ گپت اشیا داں، تو ای جہنم تہا ہیں، نعوذ باللہ۔ اور ہمیں پیما دومی قاضی یک کہ ہما ہیں کہ آ حق کا نزان، علم آئی نیستیں، پدا ہم فیصلہ کا، پدا ہم فیصلہ کا۔ علم نیستیں، قضاوت ہے، قاضیگری ہے، فتوی ہے وغیرہ، پدا ہم آ فیصلہ کا۔ تو ای وڑے ہم دوزہ است گروت چیا، پرچہ کہ علم نہیں۔ علم کہ ترا نیستیں تو ادا اے چیز تہا دور مکن، اے چیز تہا دور مکن۔ اگرچہ تو بلی تری علم نہیں تو راست گوشگائے ہم، بلے پدا ہم اے جائز نہیں کہ آ اے ڈولا فتوی بداں اور قاضی گری بکن۔ تو اے حدیث تہا ہمیں معلوم بھی کہ بغیر علم فتوی دیگ اے جائز نہیں۔ آ مردہ بغیر علم فتوی دا وتارے ہم کوشاریں۔ آیا اللہ تعالی یا آئی سزا عقوبت کہ ہستیں جلدی کو، بغیر علم فتوی دیا یہ سزا دنیا رسے، کشگ بھی۔ اور بغیر علم فتوی دیا گشیں کہ آ مرد ناامید بھی اللہ رحمت۔ بعضی مردم ہستیں چو گناہ کنا، پدا کائیں یکی جست کنا، ہما کہ دیندار نمازی ریش داشتا، چشیں، اوہو، تو چشے ہوا۔ سمجھے نا؟ آ بجائے اللہ رحمتانی امید بدا، آئی گنتر آ ناامید کن۔ تئی توبہ مشکل ہیں، تو انچو سود وارتا، انچو دزی کتا، انچو چے کتا۔ سمجھے نا؟ تو آ ناامید بیت اللہ دربارا چے، آ گنتے شیطان رندا کپی۔ تو بغیر علم فتوی دیا خطرناکیں چیزے، جو است جائز نہیں۔ ہمیں پیما اے حدیث چہ ہم معلوم بھی کہ مردم شرین اور سلیں ماحول چی بچی۔ اچھی ماحول مردم خراب کن، ماحول چاگردہ خراب کن، ای ماحول چی وترا بکشی، ببچی۔ خاصتاً شباب، جوان، خراب مردم کہ مردم ہمراہ بھی خراب بھی۔ ظاہر ہیں، لازم ہے شیطان رد داں۔ شیطان جنے بباں، چاہے جن بباں، یا کہ شیطان ہمیں انسان ہے کہ ہمراہ انت، یوں شیطان یک حصہ ہے۔ اے رد دیاں لازم۔ وڑ وڑا یہ پیش کنا ہمیں گناہ، دزی یہ پیش کنا، شما سو سیر بیں، ما شما درکائیں، ما شما بچیں، وام ادا باں، وغیرہ وغیرہ۔ شراب وارینا گوشی سکون رسی وغیرہ۔ یعنی ہنچے حیلہ و بہانہ کنا، یہ رد دیاں۔ چم واسطہ فسق و فجور اور آ مردم کے اشتہائیں چیزا ہمراہ مبی۔ شنچی ببچی، پرچے کہ انسان فتنہ توکا کپی، مبتلا بی اور آئیے گمراہ کنا، آئیے برنت گوں۔ اور اے دارگ بہ بیں وڑے مردم، ہمیں کہ فسق و فجور شنگ کنگ آیاں، ماحول خراب کنگ آیاں، دارگ بہ باں۔ اور ہمیں پیما دگہ بازیں مسائلاں کہ حدیث تہا ما شر معلوم با، تو چونکہ وقت مختصر ہیں، اللہ رب العالمین دعائیں کہ اللہ تعالی توفیق بدا مارا و شمارا نیکی عمل ہے اور چہ خرابی بچانی۔ قول ما تسمعون، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.